گنگائیں آف بوڑگیں گند اے عبرتا الہیگا۔ دل وارو دوست دوستیا ٹوڑگیں گند عبرتا الہیگا۔ وارتو چڑتو دیما اے مموڑگیں گند عبرتا الہیگا۔ گشگیں بے وس محمد صدیق جان لوڑگیں گند عبرتا الہیگا۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ اجکل مزائیں ڈاڑاں جنگے مردماں گوں مئی خلاف۔ اجکل مزائیں ڈاڑاں جنگے مردماں گوں مئی خلاف۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ اجکل مزائیں ڈاڑاں جنگے مردماں گوں مئی خلاف۔ اجکل مزائیں ڈاڑاں جنگے مردماں گوں مئی خلاف۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ عرفان پروڈکشن سبسکرائب ءُ لائک کندا۔ دھک منائی دے خبر کوی دے پالاں درکھی دے ڈگار۔ دھک منائی دے خبر کوی دے۔ دھک منائی دے خبر کوی دے پالاں درکھی دے ڈگار۔ مغز نکت کڈہیں تئی سمجھگاں گدکار۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ اجکل مزائیں ڈاڑاں جنگے مردماں گوں مئی خلاف۔ اجکل مزائیں ڈاڑاں جنگے مردماں گوں مئی خلاف۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ عرفان پروڈکشن سبسکرائب ءُ لائک کندا۔ گنگائیں مردم بولیاں بولگے حیرت ہمے ٹوکے۔ گنگائیں مردم بولیاں بولگے۔ مادی ککڑ بانگا دیگے حیرت ہمے ٹوکے۔ خبر نے تھر خلق خواری سجویں لوکے۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ اجکل مزائیں ڈاڑاں جنگے مردماں گوں مئی خلاف۔ اجکل مزائیں ڈاڑاں جنگے مردماں گوں مئی خلاف۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ عرفان پروڈکشن سبسکرائب ءُ لائک کندا۔ بے وس محمد صدیق گشگیں منا نکا پریشانی۔ بے وس محمد صدیق گشگیں۔ بے وس صدیق خان گشگیں منا نے پریشانی۔ بخش وشی تھرگاں و بیتی ارمانی۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ اجکل مزائیں ڈاڑاں جنگے مردماں گوں مئی خلاف۔ اجکل مزائیں ڈاڑاں جنگے مردماں گوں مئی خلاف۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ اجکل مزائیں ڈاڑاں جنگے مردماں گوں مئی خلاف۔ اجکل مزائیں ڈاڑاں جنگے مردماں گوں مئی خلاف۔ تئی حیثیت مئی اگا چے نہ تا است گنگائیں آفو۔ حیثیت مئی اگا چھے نہ تا است گنگائیں یافو۔ اجکل مزائیں ڈاڑاں جنگے مردماں گوں مئے خلاف۔ اجکل مزائیں ڈاڑاں جنگے مردماں گوں مئے خلاف۔ تئی حیثیت مئی اگا چھے نہ۔